بسم الله الرحمن الرحيم. بالنسبة لهذا التمرين on va entamer les condensateurs، المكثفات بالعربية. يعني فوقاش كي كنتعاملوا مع الكوندنساتور ايكيفالون لوسكو من يكونوا اون سيري ومن يكونوا اون باراليل، يعني بالتوالي وبالتوازي. دونك بالنسبة غنديرو في الأول اسوسياسيون. عندنا واحد الكوندنساتور فيه 200 ميكروفاراد، دونك سي ان على 200 ميكروفاراد. نعرفو بلي 1 ميكروفاراد هو 10 أس ناقص 6 فراد، سي بون. و سي دو تساوي هنايا 200 300 ميكروفاراد. كيلي لا كاباسيتي دو كوندنساتور ايكيفالون، يعني المكتف مانيش عارف كي نقولها بالعربية، ايكيفالون لوسكو سي دو كوندنساتور سون مونتي اون باراليل بوي اون سيري. يعني اون باراليل، ملي كيكونوا اون باراليل نبديو حنا بعدا اون سيري، هي اللي سهلة. دونك اون سيري مثلا عندنا واحد البوان ا هنا، وعندنا واحد الكوندنساتور، وهنا عندنا واحد البوان بي. هنا عندنا سي ان وهنا عندنا سي دو، وعندنا لو كورون هنا اي كيدخل منا لو كورون اي. دونك ملي يدخل من تما لو كورون اي غادي يكونوا لي ميم شارج. هنايا عندنا كي ان و كي دو غادي يكونوا هما لي ميم شارج. هنايا غادي يكون عندنا واحد الكوندنساتور ايكيفالون ديالهم، هاد سي ان و سي دو سي، وهنا عندنا واحد لا شارج كي. دونك سي لا ميم شارج. غادي تكون عندنا هنايا اي لا طونسيون، هنا عندنا اي دو، وهنا عندنا لا طونسيون اي ان. دونك اي ان و اي دو، دونك اي لا سوم دي طونسيون اي هي اي واحد زائد اي اثنان، دونك اي ان اي ان بليس اي دو. و اي شنو هي اي؟ اي هي كي سور سي، هي كي سور سي، لأن كي يقال سي فوا اي. دونك اي تقال كي سور سي، دونك تساوي كي على سي، وهي اي ان زائد اي دو، هي كي ان سور سي ان كي تقال بلس كي دو سور سي دو. ولكن حنا عندنا لي ميم شارج، كي ان يقال كي دو يقال كي، لأن عندنا لو ميم كورون. يكون عندك لو ميم كورون هنا اي، هنا بزاف الآخر غادي يكونوا لي ميم لي ميم، غادي أوماغازيني لا ميم شارج كي. لي كوندونساتور غادي يخزنوا لنا لا ميم شارج كي. كي ان كي دو هي كي ان تيغال كي دو تيغال كي، سي بون. دونك شنو غادي نديرو؟ غادي نديرو بلي كي سور سي تيغال كي ان سور سي ان بلس كي دو سور سي دو. دونك باردون، هنا كي سور سي، وقلنا بلي كي ان تيغال كي دو، دونك كي sur C est égal à Q sur C1 plus Q sur C2, qui est égal à Q 1 sur C1 plus 1 sur C2. Donc كملوا هنا Q على C تساوي Q 1 sur C1 plus 1 sur C2. Donc نختزلوا بكي تولينا 1 sur C est égal à 1 sur C1 plus 1 sur C2. C'est bon. Donc ملي يكونوا عندنا en série، نديرو en série، عندنا 1 sur C. هي ما مطلوباش منكم الديمونستراسيون، ولكن خصكم تكونوا عارفينها من يكون، غير باش تاخذوا الفكره. يكون عندكم اون سيري
كتكون 1 sur C1 plus 1 sur C2. Donc application numérique. Donc 1 sur C, حنا كنفتشو على C اللي هي C équivalente. Donc 1 sur C est égal à C1 plus plutôt C2 plus C1 sur وحدنا المقام C1 C2. Cela implique que C est égal à C1 C2 sur C1 plus C2. Application numérique تطبيق إعدادي. Donc C تساوي C1 قلنا هي 200 ميكروفاراد والأخرى 500 ولا 300 sur 200 plus 500 qui est égal à 2 fois 3 6 fois 10 4 sur 2 fois 5 2 plus 5 3 sur 500 qui est égal à 6 10 أس 4 على 5 10 أس 2. Donc C تساوي 60 donc 600 sur 5 لأن 10 أس 4 على 10 أس 2 هي 10 أس 2. donc 600 على 5 donc هنايا 12 1 fois 5 5 ôté de 6 il reste 1 j'abaisse le 0 تولي لنا هنايا 2 2 fois 5 10 0 0 donc 120 donc C égal à 120 microfarad. donc كانت عندنا C تساوي 200 C1 تساوي 200 و C2 تساوي 300 ومن درنا اون ايكيفالون خرجت لنا نقصت ولات 120 ميكروفاراد. دونك هنايا pour diminuer باش نهبطوا الاخر الكاباسيتي القدره ولا كي تقولها لا كاباسيتي dans le condensateur il suffit de choisir une association en série. دونك هادي راني خلطت يعني درت كيستيون وحده دخلت فيها الان و الدو هادي دوزيامون يعني بحال اللي قسمت بيناتهم. بالنسبه للباراليل association en parallèle غادي نجيو نديرو اون باراليل. هنايا غادي نديرو هنا ا هنا عندنا واحد كوندنساتور هنا عندنا بي هنا عاوتاني عندنا واحد كوندنساتور سي بون. دونك هذا الى ايكيفالون لواحد كوندنساتور entre A et B. C هنا C1 وهنا C2. دونك هنا غادي تكون هنا اي نسميوها اي واحد ولا اي زوج ولا هنا اي واحد اي ان وهنا اي دو وهنا عندنا اي. دونك شنو نقدو نقولو بلي اي لا لوا دي نو اي تيغالا اي ان بلس اي دو. دونك حنا نعرفو بلي اي هي سي فوا اي. دونك سي فوا اي تيغالا سي ان اي ان بلس سي دو اي دو لأن اي ان هي سي ان اي ان و اي دو إيكال سي دو اي دو لأن هنا عندنا اي ان وهنا عندنا اي دو. نديرها بأون أوتر كولور. هنا عندنا اي ان وهنا عندنا
U2 سي بون. وهنايا U1 هي U2 لأن عندنا هاد لي دو بوان راهم نفس هاد البوان اونتر A et B هي UAB. U1 est égal à U2 est égal à UAB. C'est bon. Donc C1 عندنا C est égal à C1 plus C2 مجموع، وعندنا U1 est égal à U2 est égal à U1 est égal à U2 وهي في نفس الوقت هي UAB هي U. C'est bon. Donc C fois U est égal à C1 fois U plus C2 fois U. C'est bon. Donc C fois U tout ça oui C1 plus C2 fois U. نختار double U تولينا C est égal à C1 plus C2. Donc هذه هي en parallèle. Association en parallèle. Donc si on veut application numérique, si vous voulez, C est égal à C1 قلنا هي 300 le 200 plus 300 qui est égal à 500 microfarads. Donc on a augmenté la capacité. Donc si on veut si on veut augmenter la capacité, il suffit de choisir une association en parallèle. C'est bon. Donc لقينا هنايا 500 microfarads. Donc on a une augmentation de la capacité. Donc j'espère que vous avez compris le truc là. Donc il est عجبكم الفيديو, n'oubliez pas de la partager, de la liker, de le partager avec vos amis dans vos groupes Facebook. Donc غادي نديفيزي هذا في اليوتيوب ومن بعد ندير لكم تاع لي بويسونس وشويه بشويه كل خطره نزيد حاجه. Donc bon courage et à la prochaine.